أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر له وارحمه مرحوم سيد علي بوكويا تنغل نور الله مرقده، واعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله، وعسله بالماء والثلج والبرد، ونقيه من خطايا كما نقيت ثوب الأبيض من الدنس، وأبدله دارا خيرا من داره، وأهلا خيرا من أهله، وزوجا خيرا من زوجه، وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاسات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين.
واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم منا نعلم ما يصرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وزد وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول للحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحال لا باسم منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة بحين يقسمك تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وذل صحبي صلاة
منك دائمات على النبي بمون هل ومنسجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرنا حتى عذابا للباني ريح الصبا وأطراب العيسى ذي العيس بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن نبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها اللهم انعشنا واجبرنا واهدنا لصالح الأعمال والأخلاق إنه لا يهدي لصالحها ولا يصرف سيئها إلا أنت توفنا مسلمين والحقنا بالصالحين اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا رحمن رحيم ما يا الله ملك الجبار يا ملك الملوك يا راج السيد يا رحمن ഞങ്ങൾ ചൊല്ലിയ മൗലിദ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്ർ ഖുർആനുകളെല്ലാം പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട മദീന മുനവ്വറയിൽ ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ചാണ് നടത്തിയത്. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ അവിടുത്തെ തിരുദർബാറിൽ എത്തിച്ചു കൊടുക്കുകയും അവിടുത്തെ ഷറഫാക്കപ്പെട്ട കരങ്ങളാൽ അവിടുത്തെ പേരമകനായ അഹ്ലുൽ മുസ്തഫയുടെ മെമ്പറായിട്ടുള്ള സയ്യിദത്ത് സൗജത്ത് ബീവി അൽ മഷ്ഹൂർ അള്ളാഹുവേ അവരുടെ വന്യ പിതാവായ സയ്യിദ് അലി പൂക്കോയ തങ്ങൾ അൽ മഷ്ഹൂർ നവ്വറല്ലാഹു മർഖദഹു മഹൽ വ്യക്തിക്ക് വേണ്ടിയാണ് ഞങ്ങൾ ഈ മജ്ലിസ് നടത്തുന്നത്. അള്ളാഹുവേ സയ്യിദ് അവരുടെ വിയോഗമറിഞ്ഞതു മുതൽ അള്ളാഹുവേ മജ്ലിസ് ഔദ്യോഗികമായി നടത്താനുള്ള സാഹചര്യം ലഭിച്ചിട്ടില്ലെങ്കിലും ഈ വിനീതൻ ഒരുപാട് തവണ പരിശുദ്ധ റൗള ഷരീഫിലും മഹത്തായ പല ഇടങ്ങളിൽ വെച്ചും
സയ്യിദ് അവറുകൾക്ക് വേണ്ടി ഖുർആനും ദിക്റുകളും പാരായണം ചെയ്ത് ദുആ ചെയ്യുകയും സയ്യിദ് അവറുകൾക്ക് വേണ്ടി മദീന മുനവ്വറയിൽ വെച്ച് നിർവഹിച്ച മയ്യത്ത് നിസ്കാരം അല്ലാഹുവേ എല്ലാം നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ കാവല് നീ നൽകണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആൻ, ഖത്മുൽ ഖുർആൻ, സൂറത്തുൽ യാസീൻ, സൂറത്തുൽ ഫാത്തിഹ, സൂറത്തുൽ ഇഖ്ലാസ്, ദിക്ർ, ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാം ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട തിരുക്കരങ്ങളാൽ അല്ലാഹുവേ സയ്യിദ് അവറുകളുടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗ്ഗ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനൂറ് കൊണ്ട് പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ അഹ്ലുൽ മുസ്തഫക്കാർ പരിശുദ്ധ റജബിലും ഷഅബാനിലും റമളാനിലും ഓതി വെച്ച ഖത്മുൽ ഖുർആൻ, സൂറത്തുൽ ഫാത്തിഹ, സൂറത്തുൽ യാസീൻ, സൂറത്തുൽ ഇഖ്ലാസ്, സൂറത്തുൽ മുൽക്ക്, ദിക്ർ, ഇസ്തിഗ്ഫാർ, സ്വലാത്തുകളെല്ലാം ആ ഉപ്പയുടെ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്, ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്, ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഉപ്പയാക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ദറജ നീ ഏറ്റണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളോടൊപ്പം ചെന്നു ചേരാൻ കുടുംബത്തിനും അഹ്ലുകാർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. സയ്യിദ് അവറുകളുടെ മാതാപിതാക്കൾ, അവരുടെ അഹ്ലുകാർ ആരെല്ലാമാണോ ഖബറിലുള്ളത് അവരെല്ലാം കൂടെ സന്തോഷിക്കാൻ തൗഫീഖ് നൽകി. ഈ മജ്ലിസിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ എല്ലാ അദ്കാറുകളും മൗലിദുകളും മരണപ്പെട്ടു പോയ സയ്യിദ് അവറുകളുടെ എല്ലാ അഹ്ലുകാരിലേക്കും ഇതിൻ്റെ സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവർക്കെല്ലാം നീ ഐശ്വര്യവും ബറക്കത്തും റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ടും എല്ലാ കടങ്ങളെ തൊട്ടും നീ കാവൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ എല്ലാ കടങ്ങളും എല്ലാ രോഗങ്ങളും എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ മുസീബത്തുകളും നീ മാറ്റി നൽകണേ അല്ലാഹ്. മാറാവ്യാധി രോഗങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുടെ രോഗം ഇത് ഷിഫാഇൻ്റെ മജ്ലിസാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ മനസ്സിന് സമാധാനം ലഭിക്കാൻ, മനസ്സിന് എല്ലാ മുറാദുകളും ഹാസുലാകാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഒരുപാട് പേർ ഈ പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ സ്വന്തം ഉപ്പയുടെയും ഉമ്മയുടെയും അതുപോലെ തന്നെ വല്യുമ്മമാരുടെയും വല്ലിപ്പമാരുടെയും സ്വന്തം മക്കളുടെയും പേരിൽ മരണപ്പെട്ടു പോയ മക്കളുടെയും ഭർത്താവിൻ്റെയും ഭാര്യയുടെയും മാതാപിതാക്കളുടെയും ഒക്കെ പേരിൽ ഖുർആൻ വഖഫ് ചെയ്യാൻ ഈ വിനീതനെ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ എത്ര മഹത്തരമായ പ്രതിഫലമുള്ള കാര്യമാണ് അവർ ചെയ്തത്. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഖുർആൻ വഖഫ് ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച എല്ലാവരുടെയും അഹ്ലുകാരുടെ ഖബറിലേക്കും നീ ഇതിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്തും നീ എത്തിക്കുന്നതോടൊപ്പം കഴിഞ്ഞുപോയ എല്ലാ ഖുർആൻ വഖഫ് ചെയ്തുകൊണ്ടുള്ള മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്തും സയ്യിദ് അലി പൂക്കോയ തങ്ങളൽ മഷ്ഹൂർ തങ്ങൾക്കും എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖുർആനിൻ്റെ പ്രകാശം കൊണ്ട് ഖബറിടം നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, കണ്ണെത്താ ദൂരത്ത് വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ മക്കളുടെ ജന്മദിനത്തിലും അതുപോലെ എന്തെല്ലാം മുറാദുകൾ ഹാസിലാക്കണമെന്ന് ഉദ്ദേശിച്ചാണോ ഖുർആൻ വഖഫ് ചെയ്യാനും പാവങ്ങൾക്ക് ഭക്ഷണം കൊടുക്കാനും മറ്റു പല ആവശ്യങ്ങൾക്ക് വേണ്ടിയും മദീനയിലേക്ക് സ്വതക്ക നൽകിയവർ, ഹദിയ നൽകിയവരെല്ലാവർക്കും നീ ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാഹ്, ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്, റാഹത്ത് നൽകണം റഹ്മാനെ, സന്തോഷം നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവർക്കെല്ലാം നീ മഖബൂലും മർദിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാൻ. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്, തഖ്വ നൽകണേ അല്ലാഹ്, ഇഖ്ലാസ് നൽകണേ അല്ലാഹ്, വറഅ നൽകണം റഹ്മാൻ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണം റഹ്മാൻ. പടച്ചവനെ മക്കളെല്ലാം നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്, ആശിഖീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്, മുത്തുനബി തങ്ങളുടെ പൊരുത്തമുള്ള പേരമക്കളാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഉമ്മത്തീങ്ങളാകുന്ന സ്വാലിഹീങ്ങളാകുന്ന ഉമ്മത്തി മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സേവകരായി അവരുടെയൊക്കെ നേതൃത്വമായ അഹ്ലുബൈത്തിന് ഖിദ്മ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അഥറുള്ള നാവുകളാക്കണേ അല്ലാഹ്, ദുആകൾക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ബീവിമാർക്കും ഉമ്മമാർക്കും സഹോദരിമാർക്കും അല്ലാഹുവേ നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്, ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്, സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്, ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്.
സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ തുണകളെ നൽകണേ അല്ല. അള്ളാഹുവേ കൺകുളിർമ ഉള്ള മക്കളെ നൽകണേ അല്ല. സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ല. പടച്ചവനെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ല. യാത്രയിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല. വാഹനത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല. ഞങ്ങളുടെ ഭവനത്തിലും ഞങ്ങൾ കഴിക്കുന്ന ഭക്ഷണത്തിലും വസ്ത്രത്തിലും ഞങ്ങളുടെ നിയ്യത്തുകളിലും ഞങ്ങളുടെ ഇബാദത്തിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല. അവസാനം ഹുസ്നുൽ ഖാത്തിമ ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനൂറ് കണ്ട് മരിക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ല. നല്ല സ്ഥലത്ത് നല്ല സമയത്ത് നല്ലതുമായി ബന്ധപ്പെട്ട് നിൽക്കുന്ന സമയം സയ്യിദുൽ വജൂദായ ആരംഭപ്പൂവായ മുത്തുലും മുത്തായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കൺകുളിർക്കെ കണ്ടുകൊണ്ട് ഈമാനോടുകൂടി ഈ ദുനിയാവിൽ നിന്നും ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളിലേക്ക് യാത്ര തിരിക്കുന്ന സ്വാലിഹീങ്ങളിൽ അഹ്ലുൽ ജന്നയാകുന്ന ജന്നത്തുൽ ബഖീഇന്റെ അഹ്ലുകാരിൽ അഹ്ലു സുഫക്കാരിൽ ഞങ്ങളെ പിടുത്തി നീ മരിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.